مشاهدينا مرحبا بكم في مخبزاتي. اليوم ان شاء الله رانا غاديين نديرو في رحبه اونسومبل خبز جديد جبته لكم. هذا الخبز هو لا باغيت تراديسيون فرونسيز، لا باغيت تقليديه تاع فرنسا. ميثود جديده علينا حنا هنا، ما كاش بزاف اللي يعرفها. اللي ان بو ديفيسيل، شويه صعيبه. دونك اليوم نقول لكم تركزوا معايا في لي زيتاب اللي غادي نديرهم. شوفوا مليح لو ترافاي ساهل، شاولا تطلب وقت طويل. هاد لا فاسون تاع اللي نخدموا بها هاد لا باغيت تراديسيون تطلب وقت طويل. و دوزيام شوز يفو اتر باسيون، لا باسيونس هي اللي تعطي نتيجه مليحه. بون اون فا كومونسي توجور فارينه، عندنا لا فارين وعندنا لو لوفان. هذا لو لوفان بكري والدينا وجدودنا كانوا يخدموا به كاع الخبز، ما كانش كاين لا لوفور chimique ou la levure de bière comme on l'appelle à le boulanger. Donc la farine, le levain que j'ai préparé, donc pendant que je fais le pain terri, الماء والملح. هادو هما les étapes, les ingrédients اللي يدخلوا في la baguette tradition française. نبداو بسم الله. Alors la farine, هذه اليوم je vais pétrir، نعجنها باسكو علاش نعجنها؟ راني غادي نكثر لها الماء، تجي بات مول بزاف، يدق لها تنعجن باش لو غلوتين هذاك يقضب روحه. دونك لا بالونس، لا فارين تاعي الاولى من بعد ندير لا لوفور. هذه لا لوفور نعاونوا بها. جو في ميتر من راكم عاقلين سور 500 غرام ندير توجور 10 غرام. هنا جو في فير ندير 4 غرامات شويه باش تعطيها سي elle va la faire pousser. 3 غرام، ميم 3 غرام نوزنوها. فوالا نديرها هنا، نخلطها. دروك نوزن لو لوفان تاعي. الوغ لو لوفان pour 1 كيلو نورمالمون 300، on peut aller نروحو حتى 400 غرام، ما كاش مشكل. هنا من عندي 500 غرام، جو ميتر ندير 150 غرام تاع لو لوفان، ولا خميره طبيعيه ولا خميره تاع الدار. جو في بوزي. انا عندي صافي دي موا، عندي من الاشهر راني خادمه. دونك او فيل دو ليميسيون نعطيكم نقول لكم كومون فو فيت كي تخدموا لو لوفان تاعكم. حاجه سهله ما كانش. الوغ درت 150 غرام دو لوفان. هادو لي 150 غرام دو لوفان، دونك خصنا الماء في 150 غرام دو لوفان راه عندنا 75 غرام تاع ماء، 75 grammes d'eau, 75 grammes de farine. هذا في لو لوفان. داكور. دونك الماء اللي راني غادي نزيده، لو جو في راجوتي، نقلع منها 75 غرام. هاد الوصفه تاع لا باغيت تراديسيون يدخل فيها، قلت لكم لا بات اللي قلها تجي مول. دونك راني غادي نزيد الماء على منظاري. من السابق كنا نديرو 320
à 330 les 500 grammes. اليوم on va aller jusqu'à, on peut نجبر حتى 350 360 grammes. Donc نقلع 75 grammes. نعاود نرد le voilà. Bâtard. Alors 350 moins 75, 185. الملح نخليها لا فان ما نديرهاش دروك. جو كومونس نبدا لو بيتريساج تاعي مع لا فان ديال الملح. الملح سي 10 غرام بور 10 غرام بور 500 غرام 20 غرام بور 1 كيلو. نبداو توجور كاين دو زيتاب في لو بيتران. عندنا لو فرازاج. لو فرازاج نخلطوا المواد بيناتها الماء مع لا فارين بوندون 2 مينوت. من بعد نديرو دوزيام فيتيس ça sera le pétrissage. Alors, là, c'est le phrasage, première vitesse. Alors, le levain, تقدموا شوية تمر. هذاك التمر اللي يكون طايب بزاف، الزبيب، وشوية تاع لي بيبان تاع التفاح، العلوفة تاع التفاح. في هذا فو ميتي التمر تاعكم، ديروا الزبيب وديروا هذوك لي غران الحب تاع التفاح. فو لي ميتي لا توزنوهم. عندكم 100 غرام منهم، تزيدوا لهم 100 غرام تاع ماء. تفرشخوهم تكرفسوهم. من بعد فو ريكوفري تغطوا لو ريسيبيون تاعكم افيك غطا. بصح غطا ما يكونش ارميتيك، ما يكونش مغلوق كاع. ديروا فيه ثقب باش يتنفس، وخلوه في جهه تكون دافيه في لا كويزين. بون 2 مينوت هنا سي بون. جو في باسي على لا دوزيام فيتيس. نزيد لها شويه ماء، خصها شويه ماء. Voilà. Donc, vous couvrez, تغطوه وديروا فيه ثقب. سينون غطوه مي ما تغطوهش كاع، خلوا شويه الهواء يدخل. وديروا دون ان اندروا شو، حد الشوفاج ولا اكوتي دو شوفاج. خلوه بوندون 48 ساعه. داك فو فوايي بداو لي بول ينداروا فيه فقاعات تاع لي غاز. هذاك راه واجد تاع لو فان تاعكم. لو شيف بدا يوجد. دونك كاسكو فو فات، ديروا صفايه، تصفوا تقلعوا منها هذاك التمر اللي كان كاين والزبيب ولي بيبان. هذاك لو جو بون درتو نتوما بديتو افيك قلنا 100 غرام تاع لي فروي هذوك اي 100 غرام تاع ماء. من بعد 48 ساعه خليتوه يخمر. من بعد 48 ساعه ديتو صفيتوه، ديتو غير لو جو تاعو. هذاك لو جو وزنتوه. عندكم 150 غرام تاع جو. هذيك 150 غرام تاع لو جو ديروا 75 غرام ماء و75 غرام فارينه. عندكم 150 غرام تاع لو جو، تزيدوا له 75 غرام فارينه و75 ماء. تخلطوهم وتزيدوهم معاه، تخلطوا مليح وتعاودوا ديروه في لو ميم ريسيبيون. اتونسيون ما تبلعوهش ارميتيكمون، يليق الهواء يدخل شويه. ديروا له ثقب من الفوق وخلوه دون ان اندروا ثاني بوندون 48 ساعه. فوالا 48 ساعه فاتت. vous allez avoir un levain comme ça. هذا هو لو بروميير لو شيف تاعكم، يعيطوا له لو شيف. الوغ هذاك لو شيف دوك راه فيه 300 غرام. راكم عاقلين الاولى 150 غرام وزدنا له 150 غرام، عندنا 300 غرام. من تبغوا تعجنوا كيما انا دوك هنا درت 150 غرام، نعاود نردها له هذيك 150 غرام. ندير 150 ماء 150 فارينه، نعاود نردها له هنا نخلط ونعاود نخليه باش نخدم به لا بروشين فوا. Et ainsi de suite. J'espère que vous avez compris le système. Alors, la pâte terrie, elle est bonne. Vous voyez la pâte comment elle est? Il est de coup de molle. Un peu de farine. Voilà.
toutes les façons, راني فهمتكم. Si vous avez des questions بعد pour le levain, posez-les. La prochaine fois تاني نزيد نفكركم بهم. La prochaine émission نزيد نفكركم comment faire le levain. هو حاجة سهلة. Si vous demandez تسقسوا les grands-mères تاعكم ولا les vieilles, يعرفوا la méthode. Voilà, هذه la pâte تاعي, vous voyez, elle est très molle. بصح, il n'y a pas de problème, ما نخافش منها. Je vais la fariner un peu. كما فهمتكم toujours couvrez les pâtes levez تاعكم toujours avec un torchon. عمركم ما ديروا le film parce que le film راه غادي يغمها ما توليش تنفس. La pâte toujours يليق لها تنفس باش développer. Alors voilà, je mets le torchon تاعي ونخلي هذه تخلوها تريح pendant 1 heure minimum, بالاقل ساعه. D'accord. On va nous dire qu'est-ce qu'on va faire après هذيك الساعة. Je vais le mettre là. أنا كنت وجدت déjà une pâte جبتها معايا ما خليكمش تقلعوا ساعة. هذا je vais le placer. قلعت 150 غرام منه دوك ردت 150 غرام واحدة أخرى. هذيك 150 غرام كي نديرها 75 ماء و75 فرينة نخلطهم ونعاود نردها فيه. يقعد لي توجور لو لوفان تاعي حي ما يموتش. كاين دي لوفان راه عندهم 80 عام اون اوروب. هنا في الجزائر كاين عندي صاحبي موسى راه عنده واحد 4 سنين لو لوفان تاعو توجور لو ميم الاول اللي يبدا به وغير يزيد عليه ويخدم به. دونك جو لو كوفر. الوغ سا جو في لو كاشي لو لوفان تاعي نخدم به لا بروشين فوا. Et là, j'avais préparé la pâte, ها هي. Ça, je vais le remettre là. Alors, ma pâte. Comme tu fais. Alors, Hadi, on va faire de l'eau le rabat. Qu'est-ce que le rabat? Le rabat, ما عنديش le terme تاعو بالعربية. يقولوا le rabat, voilà, طلعوا هكا. Et vous posez. تزيدوا de l'autre côté. شوية un peu de farine في يديكم. Vous tirez comme ça. وتحطوه فوق الآخر. Troisième côté, on tire. ونحطوه. En même temps, là, on est en train de la dégazer. Et le 4e côté, voilà. درنا le pétrissage. خليناها ريحة 1 heure. ساعة minimum. تنجموا, vous pouvez faire حتى 1 heure et demie, il n'y a pas de problème. درنا le rabat نطلعوه le côté ونحطوه 2e, 3e et 4e. من بعد نخلوها تريح ساعة واحدة أخرى. Une autre heure واحدة أخرى نخلوها تريح. ونعاودوا la même chose, le même rabat. D'accord? Alors, premier rabat et 2e rabat. بيناتهم ساعة. D'accord? Là, je vais faire un seul rabat. On a un rabat. Vous allez voir, je vais vous montrer comment faire le façonnage. هذه la baguette, نعلمكم ماهيش غادي تطيب في السنيد directement. On va la poser هنا, نخلوها تخمر هنا sur le plan de travail. J'ai ramené جبت معايا ce qu'il faut, donc تشوفوا. ندير de la farine. Alors, la balance pour peser, le coup-pâte, alors d'abord je vais peser la pâte تاعي باش نعرفوا حيش ندير. هي normalement la baguette tradition 320 grammes, le وزنوها 320 grammes, on la façonne à 320 grammes. من الطيب راهي غادي تنقص في le poids تاعها تولي 280 ou les 300, ça dépend. Donc je vais la peser.
عندي 1 kg هنا. Je vais la diviser par 3, 320. هذيك هي. On va faire 3 baguettes. 300. 320. نحطها de côté. شفتوا la consistance تاعها comment elle est. نزيد نوزن la deuxième. 343. 300. 320. Et هذه normalement c'est 320. Si ça colle, vous mettez un peu les doigts تاعكم شويه في الفرينه ما تكتروش. هكا vous pouvez manipuler. Voilà, ها هما les 3 pâtons تاعنا. Maintenant, qu'est-ce qu'on va faire? On va faire un premier façonnage. Façonnage الأول. هذه فيها علاه. هذه لا باغيت نقول لكم elle coûte très cher تسوى غالية من à la fin تسوى غالية. Les boulangers علاش تسوى غالية parce que فيها خدمة بزاف. فيها le levain d'abord. فيها les étapes تاعها elles sont trop longues. Voilà donc premier façonnage نديرو هكا. Je la plie, j'essaie de la plier. ونحطها de côté. نخليها de côté. نزيد هذه toujours ندير لا فارين في الصبعيه باش ما تلصقش. Je fais هكا des plis ونخليها de côté. نجيب هذه. مي هذه لو ريزولتا من بعد من طيب لكم ومن تشموا الريحه تاعها ومن تاكلوها سي روعه كما يقولوا. سي لو بونور. La baguette tradition, c'est le bonheur. هذه أنا avec ça je rends hommage à صاحبي Jean-Yves Moussateli. هما اللي معاهم تعلمتها. هذا Jean-Yves il est spécialiste dans la baguette. Il est à la retraite دروك. هو اللي علمنا هو اللي علمني comment faire la baguette tradition. Il a fallu du temps mais تعلمت. Alors هادو نخليهم يريحوا pendant 15 minutes. تخلوهم 15 دقيقة يريحوا. من يريحوا ديروا تبداو لو فاسوناج تاعهم لو ديرنيي فاسوناج تاعهم. Je vais les mettre là. أنا je vais le faire maintenant قدامكم. On va le faire. Voilà, il est là. هذا مخدوم بالكتان naturel. Ça veut dire le lin. هذا هو le lin naturel. هذا il est un peu grand pour ce qu'on va faire aujourd'hui. Je vais le plier هكا غير باش نوري لكم. Voilà. Dis-le la farine. Je le farine bien. Il faut bien le fariner. La baguette, من تحطوها ما تلصقش. من تجود بعد من تخمر وتجود تربوها في الفوق ما تلصق لكمش. Voilà. Le tissu تاعي اللي نخمر فيه راه واجد. ندير un peu de هنا نقلع la farine l'excédent باش le façonnage يجيني سهل. Bon voilà, regardez. هاي الساعة on a fait un pli, on a fait 2 ou 3 plis هنا فيها. Maintenant je vais la façonner directement. Alors نتوما خلوها تريح 15 minutes. أنا هنا j'ai pas, on va pas vous laisser تقارعوا 15 minutes. Voilà comment on fait. Toujours les mains تاوعي la farine. ما نكترش. Alors un pli هكا. نزيد عليه un autre pli. ونزيد le dernier. Et نسودي مليح هنا. Regardez. هنا il faut que je soude bien. يقدر تبلع مليح باش مي تخمر من الفوق ما تنتحش من التحت. Et un peu de farine. Et je commence à نبدا نحل فيها en longueur pour avoir la forme تاع une baguette. نزيد غير شويه فرينه هنا غير شويه. Voilà.
Alors, normalement, à la fin, on fait ça. باش يجينا هذاك لو كروتون. هذه نقضبها فوالا كيما راهي لا سودجور من التحت نحطها هنا. نحطها et je fais un pli. هذا لو بلي علاه نديرو باش ندير الزاوجه هنا pour faire une séparation بيناتهم. Je prends la deuxième, نعاود. Je l'aplatis un peu, pas trop. Je fais un pli. Deuxième. Et le dernier. Et on soudit les deux plis l'un avec l'autre. Et j'étire. Comme tu vois, comment que ça... Pourtant, la pâte de hajaria, et avec un peu de farine, haka, mais à la fin, vous faites ça. Pour avoir là, les pointes de c'est le crouton. Ou on dit un autre pli. Alors, vous faites dirou autant, شحال ما عندكم dirou les plis bien l'une et l'autre. Je termine avec celle-là, بهذه. ونروح بشويه معها. شوفوا هنا جي مال سودي. هذه من بعد اللي غادي تنحلي من التحت ما تطلعش سو ديفلوب با. دونك جو مو راتراب نسوديها مليح اي نروح معها دوسمون ومع لا فان جو في هذوك لي بوت تاعها. فوالا. Et je referme le pli. نغطيها, il faut bien la couvrir. ونخلوها تخمر دروك. Vous allez voir بعد من نعاودو نولو طريقة الطهي تاعها ولا لو مود دو كويسون تاعها. فوالا. فوالا رانا ولينا بعد ساعة و20 دقيقة تاع تخمير تاع الخبز تاعنا راه واجد. انتوما عندكم في الدار كل واحد ولا كل وحدة تعرف لا دوري ولا الوقت تاع الخميره تاعها من تشوفوا الخبز. فوالا فو لوفري كونت فو لوفري هكا تسيبوه طري من الفوق عرفوا بلي صاير راه بري. الوغ دوك نفهمكم هذا راكم تشوفوا درناه سور دي في الكتان. هذا قلت لكم كتان تاع لو لان طبيعي اللي هو سموه الكتان. داير تعرفوا زريعه الكتان يخدموا بها ثاني لي تيش تاعهم يخدموا به هذا الاخر. وهذا اللي يستعملوه في لا بولونجري باش يخمروا الخبز تاعهم كو سو سوا هذا الخبز ولا الخبز الاخر. كاع لي بان فو بوفي تنجموا تاع تخمروهم بهذه الطريقه. داكوغ. بون ماتنون هذا الخبز يطيب نورمالمون يطيب على الحجره. كاين دي فور سبيسيال تاع الحجره يعيطوا لهم فور ادال. دايوغ بكري كانوا دي فور تاع البريك افون كنا ناكلو هذا الخبز. بون با ماشي هاد لا فاسون مي كنا ناكلو لا ميم شوز. كانوا يطيبوا الخبز سور لا دال. الوغ هنا نتوما في الدار باش تجيكم النتيجه اقرب لهذه. جو نعطيكم اون اسيس باسكو جو لي زي سي نسيي في الدار باش نعطيكم على حساب نتوما ما عندكم. الوغ في لي فوق تاعكم كاع عندنا دي غري. هادو لي غري كاينين. داكوغ. الوغ كاسكو فو فيت هاد لا غري ديروا لها soit avec le silicone, soit du papier. Le papier تاعها j'ai عندي voilà انا j'ai ça. هذا انا نخدم به في الدار. فوالا تحطوه هنا. بون لا باغيت تاعكم من تفاصونيوها ما تنساوش فاصونيوها على حساب هاد لا لونغور. يا كوم سا يا هكا باش من ترموا لا باغيت تاعكم ما تجيكمش خارجه. داكوغ. انا هنا جلي فاصوني هكا. هذه هي لا نورم تاعها. لا نورم تاع لا باغيت تراديسيون فرونسيز هذه هي. حنا عندنا فور كبير. دونك نتوما كونت فو فاصوني من ديروا فاصوناج تاعكم من تكونوا تفورميو لا باغيت تاعكم ديروها يا هكا الا ترموها هكا سينو هاد لا لونغور.
J'espère فهمتوا l'astuce تاعي. شعلوا لو فوق تاعكم اقصى درجه لو ماكسيموم 240 250 حتى 260. هذه اللي قالها يكون لو فوق سخون بزاف. خلوا لا بلاك هذيك تاعكم تسخن، خلوها تسخن باش من تحطوا فيها لا باغيت تاعكم بالخف ديفلوبي مليح، تجي فيها اون بون كروت ومن الداخل تجي كيما اسفنج، تجي اسفنجيه كوم هذاك نعيطوا لهم حنا لي زالفيول. فوالا دونك جو في فو مونطري كي نرموا لا باغيت تاعنا نرموا بالوحده. الوغ افيك اون بلونش كيما هذه يا هذه تشروها، سينو في الدار افيك ان كونتر بلاكي خدموا اون بلونش ريكتونغل على حساب لا لونغور اي لا لارجور تاع لو بان تاعكم. الوغ كومون فو فيت؟ فوالا فو تيري تجروا لو بلي هذاك وبهاد لوتر مان تقلبوا الاخرى تاعكم. داكوغ. الوغ دروك هذه هنا نشرطها قبل ما ندخلها في لو فوق تاعي. لي لام elles sont toujours là. فوالا نشرطها ندير لها دي فوالا ونروح نرميها ديريكتومون في فوق لو بلا اللي يكون ديجا سخن. تكونوا سخنتوه موان 45 مينوت à l'avance حتى تولي لا تمبيراتور اقصى تمبيراتور. فوالا نروح نحل لو فوغ اي نرميها هكا. فوالا اي انسي تسويت. نزيد الزوجه هذه لافارين نشرط ما ننساش. ونروح نرميها ديريكتومون في لو فوغ ونزيد لا ديرنيير. فوالا ندير لها التشراط راكم تشوفوا ونروح نرميها في لو فوغ. فوالا نخليها دروك. قلت لكم لو فوغ ماكسيموم تنجموا تروحوا حتى ل 260 دوغري. خلوها طيب حتى رفين كروت بالفوق وتولي بيان دوغي. هذوك لي لام اللي درتهم تاني يخرجوا شويه ال سو ديفلوب تري بيان. خلوها حتى تعرفوها بلي طابت. الوغ نروحوا حنا دروك فاصل. من بعد الفاصل فوزالي فواغ تشوفوا كي نخرجوهم اي سكون فا فيغ افيك. فوالا بعد ساعة 35 مينوت تاع طياب رانا غادي نخرجوا لي بان تاوعنا. فوالا فوالا ها هي النتيجة لا تروازيام. سي شو مي بون رانا موالفين. هنا حنا سي هادو راهم انسونسيبل دروك. الوغ فوالا ها هما لي تخوا باغيت تاوعنا. الوغ اون فا ليسي هادو زوج. جو في بروندر وحده ندير لكم دي جو مونطري كومون فير دي كانابي. الوغ جو برون ا ديكوبي لو بان. الوغ عندي de la sardine, عندي du camembert نعاود لكم، عندي des olives, des noyautés, عندي du roquefort, ça se mange très bien avec du roquefort, وعندي des cornichons. Donc on va essayer ensemble نديرو des petits canapés. هادو les canapés تنجمو ديروهم comme entrée، تنجمو ديروهم avant الماكلة comme voilà. On va faire des tranches. الخبز مازال شوية سخون، راه سخون. الخبز يقلاه يبرد. توجور عمركم ما تاكلوا الخبز سخون. فوالا شوفوا الالفيولاج تاعها.
بنطيب la baguette tradition. Alors, une, deux, trois, André Litani. Je vais de ce côté. تنجموا تقطعوهم هكا en rondelles, sinon en biais. قطعوا en biais تاني pour avoir des tranches plus grandes. Mais moi je préfère haka. Voilà. Voilà, c'est bon. On le laisse là. Alors, elle fait de la planche terri. Alors, qu'est-ce que vous faites? On prend haka wahda. On va mettre du roquefort. Le roquefort, alors, le roquefort, il est un peu fort. باش تنقصوا له هذاك لو غو تاعو تنجموا تطلوا دابور دو بور ديروا الدهان من التحت وزيدوا فوقه لو روكفور. فوالا مو جو لو بريفير هكا. جو لو بريفير ناتور هكا ما نزيدلوش الدهان نبغي لو غو تاعو. فوالا vous le disposez comme ça. زيد شويه. Voilà, on essaye de disperser. نقدر la sardine تاعي un morceau. Je peux la بزاف راهي كبيرة بزاف. عندي une fourchette. Voilà, je la dispose comme ça. L'autre morceau هكا تاني. Voilà. Alors, une olive. Un cornichon ou des zouch. Tout le monde, ça c'est mon truc. J'ai pensé à faire ça. Tout le monde, vous pouvez faire autre chose. Dites-moi, dites-le, d'accord? Alors le cornichon là et l'olive là. L'olive avec un, voilà, pour un peu de couleur. Le céleri, il n'y a pas mieux. Des zouch, d'accord. Cure-dent. Ça. Je vous dire cure l'olive. Voilà, j'en ai une ici. Vous pouvez faire ça aussi, haka. Attendez. Le cornichon, l'olive et le haka. Vous la placez ici. Là, l'olive et le cornichon, ils vont diminuer le goût pour ceux qui n'aiment pas le goût à le roquefort. Sinon, on peut faire avec le camembert. De la planche terri. C'est mieux. Alors, avec du camembert. On dit un couteau. Voilà comme ça. Je prends un bout de sardine. Elle est très bonne, de la sardine. Tana. Un autre bout. Olive, cornichon et la feuille de voilà, j'essaye de... Je vais la mettre comme ça.
نزيد un autre au camembert toujours. Toujours la même chose. Comme tout, vous pouvez changer, mais vous n'êtes pas obligé de me suivre. Je vous dire une crème, fromage, je vous dire ce que vous voulez. Moi, je l'ai fait comme ça. Tout moi de l'eau. Alors, voilà. J'ai oublié la sardine. Je me rattrape. Un bout de sardine. Voilà. Voilà, حنا نكملوا الخدمه تاعنا كيما راكم شفتوا لا نوفيل ميثود ولا سي اون انسيان ميثود مي هذه انا جبتها لكم لي تاع مشاهدين تاع سميرة تيفي راكم تعرفوا تخدموا الخبز راكم تدومونديو على الخبز دي نوفو بان هذه لا باغيت تراديسيون فرونسيز راكم شفتوا كاع لي زيتاب سي vous avez des questions il ne faut pas hésiter. Si vous avez des remarques, on est là pour قولوا لنا واش الانطباعات تاعكم. Alors شفتوني الخبز هذا تنجموا تاكلوه comme vous voulez مع il accompagne tous les plats. Et une baguette انا درت بها هادو لي كانابي. Voilà الحصه هذه راهي كملت ان شاء الله تكونوا استفدتوا من هاد la nouvelle recette تاع la baguette tradition française. Si vous avez des questions, n'hésitez pas à nous demander. تبقوا على خير، إلى la prochaine.